مبارک۔ خیر مبارک۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر مبارک۔ پوری قوم کی مبارک جی۔ خیر مبارک۔ کیا حال ہے جی؟ عید مبارک۔ خیر مبارک۔ خان صاحب بھی آئی گئے جی، عید مبارک۔ گھر کون گئے ہو؟ کونی، کم ہے، آرڈر آیا ہوتا ہے۔ اے سنیے، عیداں بھی محلے اس طرح جاسن۔ اس طرح تے، اس طرح تے ہی ہے۔ لو جی، آ تکی کنو تساں۔ انہاں لوکاں عیدی آلے دیہاڑے آرام نہیں۔ او عیدی آلے دیہاڑے دکان بند کری اوڑیا کرو۔ بالاں نی حالات، ستے ہوئے آئی جاؤ تے یہ حالات ہونے نا۔ تاں اج عید نہیں کیتی اساں۔ بس اے ہی سمجھو ساڑی تے اے عید ہے، پھر ہی کرے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی تے۔ موسم جیہڑا ہے جی اج انتہائی سوہنا ہے تے ہلکے ہلکے جھڑ چڑھے ہوئے، یعنی کہ اج جیہڑا ہے جی موسم او باہر پھرنے ترنے آلا ہے جی۔ ساڑا گراں، ساڑا پیارا گراں، کیہڑا گراں جی؟ خیری بالا۔ ماشاءاللہ اس نا ویو تساں تکو، بہت ہی خوبصورت ویو ہے۔ گراں تو پورا کوئی نظر آئی رہیا، ادھا ہی نظر آئی رہیا، پر ہے کہ پھر بھی جو نظر آئی رہیا جی، او ماشاءاللہ بہت ہی خوبصورت نظر آئی رہیا۔ اج نا جیہڑا دن ہے جی، او تے بہت ہی مبارک ہے، یعنی کہ رمضان مبارک جیہڑا ہے جی، الوداع ہوئی گیا۔ تے اج ہے جی فرسٹ شوال۔ تے فرسٹ شوال کیا ہونا ہے جی؟ عید مبارک۔ تے سب سوں پہلے تساں کی ہویا جی عید مبارک۔ تے تساں تکنے سو عوام جیہڑی جائی رہی ہے جی، عید پڑھنے سے جائی رہی ہے۔ اساں وی ہور کچھ منٹاں وچ انہاں پچھے جاساں تے نماز پڑھساں۔ ساڑے گراں نی جیہڑی مسجد ہے نا جی، راول مالا، اتھا تے عید نماز ہوئی گئی ہے۔ تے اساں جیہڑے جانے ہونے نا، او خادم آباد جانے ہونے آں، یعنی کہ بازار جانے ہونے آں جی۔ اتھا جیہڑی عید ہے نا جی، او 8 بجے ہے، تھوڑی لیٹ ہے، تھوڑا ٹائم ہے۔ تے میں چلو تب تک انٹرو ماری اوڑنے آں جی، ویڈیو ہونا۔ تے اج نے دن تساں سب ناراضگیاں بھلی نا، تے اپنے جیہڑے ساڑے پیارے جی دوست حضرات رشتہ دار جنہاں تساں ناراض ہو، کچھ ٹائم سوں ناراضگی ختم کری نا، تے انہاں کی اپنے نال ملانا ہے، نال بیٹھنا ہے، عیدی ملانا ہے۔ موٹر سائیکل کھلتا، کل اسی کی دھویا سی، صاف ستھرا ہویا، تے باقی ہن اساں رخ جیہڑا ہے جو خادم آباد والی سائیڈ ہویا۔ ماڑی مرضی ہے ہن ہور زیادہ لیٹ نہ کراں، تے جلاں خادم آباد تے نماز عید پڑھی نا۔ تے ہیلو، کوئی جائی رہے ہو؟ عید نو پڑھنے؟ راول مالا۔ پھر تساں نی عید جیہڑی ایڈوانس ہوئی گئی ہے تے۔ فائنل اس ویلے میں پہنچی آیا جی خادم آباد بازار۔ خادم آباد بازار نا ویو، عوام تساں تکنے سو، او اگے جائی رہی ہے جی نماز عید واسطے۔ کہ جلدی جلدی اچھو ہے، نماز عید نا ٹائم ہوئی گیا نے، تے 8 بجنے آلے، تے 10-15 منٹ پہلو آئی جاؤ، تے پھر جا اساں لبسی ہے، تے نہیں جا کون لبنی۔ اے دکان تساں تکنے سو جی، عید نماز تو پہلو کھلی ہوئی ہے، تے باقی دکاناں جیہڑیاں جو آلموسٹ ساریاں ہی بند ہیاں۔ عوام نا ہجوم تساں تکی سکنے ہو، گڈیاں تکی سکنے ہو، موٹر سائیکل تکی سکنے ہو جی، اتھا عوام کتنی آئی ہے۔ عوام اچھنی ہے جی، او بڑے بڑے دوروں اچھنی ہے۔ انکر سوں، گنچور سوں، لکھی سوں، بٹلی سوں، خیری سوں۔ فائنلی نماز عید پڑھی تے اساں آئی گئے جی باہر۔ خان صاحب بھی آئی گئے جی ملنے سے۔ عید مبارک۔ اللہ نا شکر، سب ٹھیک ہے؟ سب ملی گئی جی۔ عید مبارک۔ ٹھیک ہو؟ عید مبارک جی۔ عید مبارک۔ عید مبارک۔ اور کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ عید مبارک۔ کیا حال ہے؟ خان صاحب، عید مبارک جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ عید مبارک۔ یہ عوام ہن مسجد بھی باہر آئی رہی ہے، نماز عید پڑھی تا ہن ایک دوسرے کی عید مبارک دئی رہی ہے جی، عید مبارک، عید مبارک۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تساں تکنے سو جی۔ عید مبارک جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ پڑھی آئے ہو عید؟ ٹھیک ہے جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ عید مبارک ہوئے۔ عید مبارک، خیر مبارک۔ خیر مبارک۔ خیر مبارک جی، تساں کی مبارک ہوئے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ کا۔ اور کیا کرسو جی؟ میٹھا کھاسو؟ میٹھا کھاساں، عید مناساں۔ میٹھا پہلو کھانا سی ہے۔ نہ، میٹھا ہن عید نماز پڑھی رہے ہیں، پھر بعد وچ کھاساں۔ اور؟ چلو، اللہ کا شکر۔ ٹھیک۔ اتھا جیہڑی نماز عید لوگ پڑھنا اچھنے جی، بڑے بڑے دوروں اچھنے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بلتھوئی سوں اچھنے جی، کنڈور سوں اچھنے، انکر سوں اچھنے، گنچور سوں اچھنے، گوجا تھلے سوں اچھنے، کھیری سوں اچھنے۔ ماشاءاللہ، میں نا کوئی عوام رہی کونی ہے جی، جیہڑی اج اتھا نماز عید پڑھنے سا نہ آئی ہوئے۔ عید مبارک جی۔ کل تساں نکا، کل لفڑا پینا ہے۔ عید مبارک جی، عید مبارک۔ سب بغیر تو عید نہیں نہ ہونی۔ اللہ کا شکر، ماشاءاللہ۔ بھائی جی، عید تو کیا تیاری ہے؟ جی۔ اور کیا پروگرام ہے کیا؟ ہن بس پروگرام ہے۔ چھال مارنے کا؟ انجوائے کرنے نا۔ اچھا، انجوائے کرنے۔ کتھے جاسو؟ جی، بس ادھر ادھر۔ پھرنے ترنے جاسو کتھے؟ جی ہاں۔ یا اتھے رہسو؟ اتھے عید نی نماز ایک بندے کی لوڑی ہے، وہ بندہ نہیں ملا پیا۔ جب بندہ نہیں ملا تو میں اسی کہتا ہے عید ملا جی۔ کیا حال ہے جی؟ عید مبارک۔ خیر مبارک۔ اور جی کیا حال ہے؟ ٹھیک ہو خان صاحب؟ مبارک۔ عید ہے جی؟ اور مچھ نہیں بدھائی اساں۔ عوام ڈیمانڈ کری رہی ہے۔ جی؟ کچھ ٹھیک ہے۔ اتنی ٹھیک ہے؟ مکھن میں آن دیساں۔ مکھن میں آن دیساں، تساں مچھ بدھاؤ۔ ہن تاں دکان وی اپنی ہوئی گئی سانی۔ اللہ ہے، اللہ ہے۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ شکر۔ کدھر کدھر ہونے ہو؟ لبھنے کونی ہو؟ اساں ہونے آں پرارے پر، استاد دلدار کول، پہلا بحرین کھاندا، ہن پرارے۔ اچھا، بحرین سو آئے ہو شاید؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ اور پھر اہل وطن کو عید مبارک۔ اہل وطن کو عید مبارک۔ ہاں، مبارک جی، سب کی مبارک ہے۔ عید مبارک ہو۔ بہت بہت۔ بڑی خوشی ہے جی اس عید پر۔ ماشاءاللہ۔ عید مبارک سر جی۔ اور جی نور خان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک سے، ٹھیک ہے، تساں ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ کتھے آئے دوست سارے؟ دوست اتھے ہی پھرنے ہوسن۔ نہیں لبھے اج؟ اج کوئی نہیں لبھے۔ ایسا نا؟ اور صحت ٹھیک ہے؟ دعا کری کرو۔ ملک صاحب، عید مبارک۔ خیر مبارک۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ نا بڑا شکر ہے جی۔ نماز عید پڑھی آئے ہو؟ انشاءاللہ پڑھی ہے۔ تو ہن کیا تیاری ہے؟ ہن تیاری بس اتھے ملنے جلنے سکیے گیا۔ ٹھیک ہے۔ اس تو بعد انشاءاللہ گھر جاتا۔ ٹھیک۔ اللہ نا بڑا سوہنا مہینہ گزری گیا۔ صحیح ہے۔ اللہ تعالیٰ عیداں وی سارے گزرے۔ سب بھیناں بھرا جڑے نے انگلینڈ وچ، سب اللہ تعالیٰ روزہ رکھنے نصیب کرے۔ آمین، آمین۔ تے خوشیاں دیہاڑا ہر بندے پر آنا ہے۔ عید مبارک، عید مبارک، عید مبارک۔ اور سناؤ جی، صحت ٹھیک ہے؟ لبھنے نہیں کوئی۔ ارے رات پوری سال لوائی ہوتا، پھر شرط آنے رہے۔ نہ، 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 ذکر کرنے رہے۔ آ، کرنے رہے ہو ہے۔ ہاں جی، اللہ اللہ کرو۔ میں اتھا بجھیا نا سارا کچھ، راتی پورا بیٹھا نے۔ نہ، نہ، راتی ستا رہا سکون نال۔ نہ، نہ، حالات کون دسنے مکی۔ نماز عید پڑھی آئے ہو؟ ہاں جی۔ ہن کیا پروگرام ہے کیا؟ اگے جڑا قبرستان وچ۔ قبرستان جاسو دعا واسطے؟ جی، بالکل۔ ٹھیک ہے یار، پھر سو ہی چھو ہے۔ اساں تب تک عوام کی ملی کہ نہ، اس بندے ضرور ملیا ہے۔ عوام ملی کہ نہ۔ لو، چاچے کی ملو ہے۔ راہ چ بچی جاؤ، گڈیاں لگیاں چھڑیاں۔ عوام علاقہ عید ملی رہا۔ مبارک جی، مبارک۔ عید پڑھی آئے ہو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں صاحب، عوام علاقہ کی عید مبارک ملی رہی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ عید مبارک۔ خیر مبارک۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر مبارک۔ پوری قوم کی مبارک جی۔ خیر مبارک۔ کیسا دن رہا؟ بہت بہترین، بہت، بہت، بہت اچھا۔ اللہ تعالیٰ یہ دن ہر بندہ تک۔ جی۔ ظاہر ہے، ہر بندے کی قسمت ہی کیا دن ہوتا ہے، کئی بندے فوت ہوئی گئے۔ اج خوشی نا دن ہے۔ عید مبارک۔ جڑے کچھ لوگ جڑے پچھلے سال ساڑے نال سن، جی، اج اس واری نہیں ہے۔ اللہ تعالیٰ انہاں نی مدد فرمائے۔ آمین۔ اللہ تعالیٰ انہاں جنت الفردوس جگہ عطا فرمائے۔ اللہ تعالیٰ سارے کو رحمت کرم فرمائے۔ آمین۔ جزاک اللہ۔ اللہ تعالیٰ شکریہ۔ سارے لوکاں کی خوش رکھے۔ آمین۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ مبارکاں ہونی دنیا۔ اج کدھر آئے ہو؟ اج آئے ہیں گراں پھرن ٹرن۔ گراں چ آئے ہو؟ اے تو شہر ہے۔ گراں ہے نا۔ کس آیا نے گراں آ؟ میں آنا گراں آ۔ گراں آ جی۔ میرے خیال گراں ہونا چاہیے نا۔ نہ، اس ویلے بازارے کھلتے ہوئے نا۔ بازار گراں نہیں ہوئی سکنا۔ نہ، میں نہیں مبارک دتی، مبارک یعنی کہ یار نا۔ گھدی آ، پہلے گلے کیاں ملے آ۔ وہ مبارک ہی ہوئی ہے نا۔ اشرف صاحب پہلے گلے ملے ہو نا۔ اور سناؤ، کم کاج کیسا جی رہا؟ پورا کم ہوئی گیا کونی؟ اچھا، سٹل ستر ہے۔ اے نہیں کامیاب ہون گے پھر ماڑے۔ کوئی چانس کوئی نہیں۔ باقی ہن اساں بازار نی طرف جائی رہے ہیں جی، بازار چ سٹل جا رش اس طرح اساں تکنے سو عوام گڈیاں شڈیاں وچ جائی رہی ہے جی۔ ماشاءاللہ، تے نال ہی پیدل ہی موٹر سائیکلاں نی عوام اساں تکو انہاں روڈ سارا بلاک کری ہویا، روڈ سارا بلاک کری ہویا۔ ماشاءاللہ، تے باقی اساں تکنے سو پار دفتراں نے اتھا وی عوام جڑی ہے جو او ملی رہی ہے ماشاءاللہ، ایک دوسرے کی مبارکباد دئی رہی ہے جی۔ ماشاءاللہ، اساں تکو جی خادم آباد بازار نا ویو، ہن عوام جڑی ہے جو آلموسٹ چلی گئی ہے۔ ہن جڑی عوام اتھا رہی گئی نا جی، او تھوڑی رہی گئی ہے، جڑی بعد ہی نکلتی ہے، او عوام ہن آپس وچ ایک دوسرے کی ملی رہے ماشاءاللہ۔ تے ادھر اساں تکو عوام جڑی ہے جو او اپنے گھراں چ جائی رہی ہے ماشاءاللہ۔ ادھر جڑی جائی رہی ہے عوام، او بلتھی انکر والی سائیڈ جائی رہی ہے۔ تے باقی جڑی اپنی سائیڈ رہی گئی ہے جو او جو عوام جائی رہی ہے خیری والی سائیڈ، سملوٹھے والی سائیڈ، سرتھلے والی سائیڈ۔ عید مبارک۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا حال ہے راجہ صاحب؟ اور عید مبارک ہوا تساں۔ خیر مبارک سائیں، مبارک ہوا۔ اور سناؤ؟ سب شکر اللہ نا، ٹھیک ٹھاک۔ راجہ صاحب، تساں مبارک ہوا عید نی۔ خیر مبارک، تساں کی مبارک ہوا انکل، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ہاں، شکر اللہ نا جی، بہترین، بڑا سوہنا اج دن عید نا۔ جی۔ زبردست ماحول اج۔ تعارف کراؤ نا۔ ہاں، حاجی ممتاز صاحب ایڈووکیٹ۔ ٹھیک ہے۔ ہاں۔ ماشاءاللہ، مبارک ہوئے نے۔ مبارک۔ تے کیا پیغام دینے ہو اج نے دن نے لحاظ نال؟ اللہ تعالیٰ جی بس یہ جڑی عبادت کیتی ہے رمضان شریف نے حوالے نال ساریاں نے، اللہ تعالیٰ یہ قبول کرے۔ تے جی، جی۔ آئندہ بھی جڑیاں نصیب کرے ہر آدمی کی۔ آمین۔ خوشی نے موقع تے راہ راست پر چلنے کی توفیق دے ہر آدمی کی۔ آمین، آمین۔ آمین۔ بلتھی سوں تساں؟ نہیں، بٹلی پھلا۔ اچھا، بٹلی پھلا سوں۔ ہاں، بالکل۔ کیونکہ مقصد ادھر میں تکیا جانے ہونے۔ ہاں، پھلا رہنے نا، بٹلی نال پھلا۔ ٹھیک، شکریہ۔ ممتاز صاحب وکیل ہے، تے تحصیلہ ہی روز ہونے، تساں نہیں واقفیت؟ پہلے تو میں نے ڈاکٹر سمجھنا رہا۔ پہلے ایسے ہی۔ اچھا۔ تو بعد ہی پتہ لگا ہے وکیل ہے۔ ہاں، انہاں لا کیتا ہونا، تے انہاں نا بچہ اجمل اس بھی لا کیتا۔ ٹھیک، ماشاءاللہ، جزاک اللہ۔ او میں ریٹائرمنٹ اور ریٹائرمنٹ ہی ہے، ہن جیڑا بندہ بڈھا ہوئی جائے۔ ہاں، نہیں، وہ اچھا، چلنے ٹھیک ٹھاک۔ اللہ نے حکم ہے، بہترین ہے، دفتر چلایا ہونا نا۔ صحت دے رکھیا جی۔ ذرا بندہ چلنا پھرنا رہے تے رونقاں لگیاں، جی، جی، بہی گیا تے پھر ذرا۔ جی، ساڑیاں دعائیں تے آمین۔ خدمت کرنے پہ لوکاں نے اتھے۔ اے نماز عید ساریاں کی ملی نا، تے ہن اساں آئی گئے ہاں جی سملوٹھے موڑے۔ مولانا صاحب دے رہے جی ماشاءاللہ۔ تے باقی جا سا قبرستان ہے جی، اے دیکھ پہاڑ ہے، اتھا جلساں ہن۔ ساڑے اپنے جڑے پیارے ہیں جی، انہاں نی قبراں جی تے دعا منگساں۔ اے تساں تکنے سو آلریڈی اتھا کچھ موٹر سائیکل وغیرہ کھلتے ہوئے جی، عوام آلریڈی اتھا گئی ہے اپنے پیاریاں نی قبراں پر دعا شعا منگنے سو۔ باقی اے عوام جڑی ہے جی، اے شاپنگ کرنے والی ہے۔ دکاناں تاں بند ہیاں، دوئے دکاناں بند ہیاں جی۔ دکاناں جلے ہو نا، چیزاں گھننے آستے۔ عیدی لبھی گیا ہے اتنی جلدی؟ اچھا، دکاناں بند ہیاں، تھوڑی دیر بعد کھلسن ہے۔ ساری عوام گھر گئے نا، انہاں وی عید کرنی نا، خالی تساں تاں نہیں کرنی۔ تے دا ہے جی کھیری آلیاں قبرستان، تے قبراں تساں تکنے سو اتھے پے پھل۔ اتھے کچھ پیارے آئے اپنیاں پیاریاں نی قبراں پر دعا شعا منگنے سن، نال ہی انہاں پھل شل وی آندے اتھے اپنیاں پیاریاں نی قبراں پر انہاں نچھاور کیتے جی۔ اساں آئی گئے جی واپس سملوٹھے موڑے۔ اے ماشاءاللہ ویر صحیح پاپا لگے۔ اے مبارک ہوئے، مبارک ہوئے۔ گھر کون گئے ہو؟ کونی، کم ہے، آرڈر آیا ہوتا ہے۔ اے سنیے عیداں وی مالی سترے جاسن۔ اس طرح تے، اس طرح تے ہی ہے۔ اور سناؤ؟ اللہ نا شکر۔ عید پڑھی نے؟ پڑھی ہے۔ کتھے؟ اس مسجد۔ نیچے؟ نیچے۔ تے آرڈر کس نے؟ آرڈر یا کوئی دعوت جی ہے نے، پارٹی جی ہے، او ہے۔ انہیں آخو اج دا آرام کرو، عید تک کرن دیو۔ اے عید ہے، کل ہی ہن شادی نا کم ہے۔ کل شادی بھی ہوئی گئی دوئے دھیاڑے؟ ہاں، دوئے دھیاڑے، آدم کرا۔ عوام کی بہت جلدی کی ہے۔ بہت جلدی ہے رے۔ آخو دو دیہاڑی عید نے تو صبر کرو، تساں وی عید کرو آرام نال، تساں وی کرن دیو۔ کوئی بات نہیں، انہاں نے تو چلو بننی بھی، اساں چلو کیا مجھے کم ہے، ہن کم چھوڑن تے نہیں نہ ہونا۔ سارے حضرات اتھے ہی ہے، کوئی گیا ہوئی ہے گھر؟ نہ، نہ، سارے اتھے ہی ہے۔ پھر بڑی عید ہے، بڑی عید ہے، گوشتاں نا کم شروع ہوئی جاسی۔ آہو، ادھر شروع ہوئی جاسی۔ اور سناؤ؟ اور ٹھیک ٹھاک۔ تس سناؤ؟ ٹھیک؟ دعا کری جاؤ۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ کدھر گئے سو ہن؟ کونی، دکاناں پر آیا ساں، پھر میں سوچتا کیا میں اج لا دکان کھلی گئی؟ کھلی گئی۔ اگے میں گیا بند سی ہے۔ ہاں، عمر سے کھلی۔ لو جی، آ تکی کنو تساں۔ انہاں لوکاں عیدی لے تے آئے آرام نے۔ او عیدی لے تے آئے، دکان بند کری اڑیا کرو۔ بالاں نے حالات، ستے ہوئے آئی جاؤ تے یہ حالات ہونے نا۔ کھولو ہن دکاناں تے عوام نی خدمت کرو، عوام پریشان کھلتی ہے، انتظار کری رہی ہے دکاناں کھولن۔ سارا رش ہویا نا، پار چلا گیا ہے۔ کیا حال ہے جی مولوی صاحب؟ ٹھیک ہو؟ گھر کون گئے ہو؟ کیاں؟ کل جاسو۔ موٹر سائیکل ہے یا گڈی پر؟ موٹر سائیکل ہے۔ کہہ جا جاسو؟ کوٹلی۔ کوٹلی کہہ جا؟ سہنسے۔ السلام علیکم۔ عید مبارک۔ ستے لگے سی کیا؟ نہ، ستے نا، یہ تو دکانیں پر ترٹے۔ ترٹیا سو؟ آہو۔ تو تھا کیا کرنے سے؟ بال کیاں خراب ہوئی گئے؟ یہ آیا موٹر سائیکل پر۔ ٹھیک ہے۔ گھروں کڈی ہو جانا، کیا کیتا نے؟ نہ، کڈیا نہیں نے۔ ہاں۔ انہاں نہیں آیا گھر ہی دماغ۔ تساں خدمت کرنا آیا۔ اساں لٹنے سا آئے ہو، خدمت کرنے سا آئے ہو۔ تے ہن عوام چیزاں گھنسی تے اس ویلے پتہ لگسی واقعی اساں خدمت کری رہے یا کیا کری رہے۔ ماشاءاللہ، ہن استاد آئی گئے، دکان شکان کھولی رہے جی، سویلے نے، اس ویلے ہوئے ہوئے 9۔ استاد نے گھنٹہ دتا ہے، او وی کسے نی دکاناں پر۔ انہاں نے پتہ انہاں نے کھلائی پلائی بھیجیا یا کوئی نہیں۔ اگر کھلائی پلائی تاں انہاں نے نہیں بھیجیا، پھر سارے پلہ ہی ہے۔ دیکھو کوئی پکیا کوئی نہیں، کوئی دیگ پکی ہوئی کوئی نہیں۔ جی؟ کوئی دیگ پکی ہے کوئی نہیں؟ پکی، پکی ہے۔ پکی ہے، تو پھر چلو انہاں کم ہوئی گیا۔ عید بھی نہیں پڑھی تھا۔ پھر کم ہوئی گیا۔ پڑھی۔ انہاں پڑھی ہے، گھر پڑھی جانے۔ اس نے ساتھ ہی انہاں نیاں شاپنگاں شروع ہوئی گئیاں۔ یعنی عوام نی خدمت کرنے، عوام نی خدمت کرنے اور پیسے گھنن۔ پیسے گھنن۔ چلو، دکان رکھی پیسے۔ تے کیسی اے روسٹ بناساں۔ روسٹ بناسو؟ جی۔ اپر انہاں نے لاسو، مکس کری تے۔ جی۔ تے او آرڈر جیڑا ہے، او 12 بجے نا ہے یا شامی نا ہے؟ اے 12 بجے نا۔ 12 بجے۔ تیار لگے ہوئے ہم۔ بیا اے پجی اساں اتھے۔ نہ، نہ، اساں اتھے نہ، اساں جے ہونا نا، اتھے ہی آئی جاساں۔ اے کیمرہ چلیا، اساں پجی اساں، اساں عید جا مطلب۔ اج سونے پلہ آ اساں۔ اج تاں ویسے ہی ہر گھرے چاول پکے ہوئے۔ اج جد کیا کرساں، بندہ اس ویلے جانا جسا کچھ لبھنا نہ ہویا۔ ویلکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ خیریت، ٹھیک ٹھاک۔ اج کدھر پھرنے ہوئے دلی در ہے؟ بس سرکار، عید اتھے ہی ہوئی ہے نا ساڈی۔ عید اتھے ہی ہے؟ ہاں، عید اتھے ہی کرساں نا۔ فیملی اتھے ہی ہے سونی؟ شرم چلاساں۔ شرم؟ آہو۔ عوام نی خدمت کرسو ہے؟ جی، جی، عوام دی خدمت۔ تے تساں نی فیملی اتھے ہی ہے یا؟ میری فیملی مظفر آباد ہے۔ گئے کیاں؟ عید تاں کرو ورنہ گھر۔ یار، برگراں والے دے ویسے بھی عید اتھے ہی ہوندی ہے۔ ہر کسے دی جیڑی کیا ہے، جتھے جتھے برگراں والا ہوئے، اتھے ہی عید ہوندی ہے۔ ٹھیک ہے۔ تے کدوں جاسو پھر؟ عید تو بعد، 5 دن بعد۔ 5 دن بعد؟ 5 دن لائی تے جاسو ہے۔ ٹھیک ہے، یا تاں ہن تیاریاں شیاریاں ساریاں مکمل ہیاں؟ مکمل سب۔ راتی بھی جاگنے رہے ہوسو پھر؟ جی، جی۔ تے کہنے عوام ایسی ہے؟ جی، جی، انشاءاللہ۔ روزیاں تو ذرا کم ٹھپ ہویا ہوسی نا، سموسے پکوڑیاں نہ ہویا ہوسی۔ او تے سموسے پکوڑے سی، اج برگر شوارما ہویا۔ اج سموسے پکوڑے بند ہے۔ اج بند ہے۔ اج شوارمے تے برگر۔ جی، جی۔ تے اس تو علاوہ؟ بس۔ یہ دو چیزاں۔ یہ دو چیزاں۔ چلو جی، ٹھیک ہے، کم کرو، تساں تیاریاں اپنیاں کرو، دکان ہی ریڈی کرو، ٹھیک ہے۔ تے پھر انشاءاللہ ملاقات ہونی ہے۔ تو فائنلی سملوٹھے موڑ سوں آئی گیا جی گھر۔ اس ویلے گیا ساں عید پڑھنے واسطے، تے اس ویلے میں کچھ کھائی پی تے کون گیا ساں۔ یہ ماڑے سامنے پئی وی ہے چاٹ، یہ چاٹ جیڑی ہے جی سادی چاٹ ہے، کیونکہ میٹھی چاٹ تے میں کھانا کونی آ، تے بھوک بڑی ڈاڈھی لگی سی، تے میں چلو پیٹے کچھ تے بہت تھے نا، جیڑے چوہے دوڑنے پے نا، او تاں نسن نا۔ باقی اسی کھانے آں جی، تے نال ہی ٹیسٹ کرنے آں۔ ہائے ہائے ہائے، میں کیا ہی مزہ ہے، کیا ہی مزہ ہے۔ املی دی چاٹ ہوئے تے سواد نہ اچھا، اے کس طرح آئی سکنا۔ یہ اساں تکو گرائیں محلے نا ویو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ او پار گاں لگی ہوئی ہے، چرا شرا کری رہی ہے، او وی عیدی شیدی منائی رہی ہے۔ تے باقی جا گراں ہے جی سارا، او دا پار ہے۔ اے جا تساں ویو دسیا جی، اے کھڑکی نے وچوں دسیا، کوئی باہر گیا تے او چلو دساں تساں کی۔ فائنلی چاٹ شاٹ کھادی سی ہے، تے لیٹیا ساں، آرام کیتا سی ہے، تے پھر بھوک لگی ہے، تے ہن باری آئی گئی ہے جی بریانی۔ پر تساں تکنے سو کھیرے شیرے پے، کیاں کہ میں دہی پانا کونی ہے، تے پھر میں کھیرے کتری تے اپر پائی کندے۔ تے میں آخیا ہن سواد جا لاواں جی، او بریانی نا دوا ہے کہ بریانی کیسی بنتی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے نال ایک کھیرا۔ تے اسی ہن کرنا ہے ٹیسٹ۔ آہا، ماشاءاللہ، ماشاءاللہ، سواد آ گیا کھانے نا۔ تے میں نا ہن کھانا ہی رہنا تے ریسٹ نہ کراں، کیونکہ بھوک بڑی ڈاڈھی لگی۔ تے ویڈیو بنانے نا دل نہیں کرنا پیا۔ تے بھوک بڑی ڈاڈھی لگی ہوئی، تے بھوک لگی ہوئی ہے نا، تے مارا بھی بنتا ہے نا، تے او جیڑا لگنا، او مزیدار لگنا۔ تو فائنلی کھڈا نی جان چھوڑی نا، تو اس ویلے میں آئی گیا ہاں جی سملوٹھا بازار۔ سملوٹھا بازار پہلے ویران ہونا سی، اج تاں عیدی نا دیہاڑا ہے، اج تاں میں ملوں ویران ہوسی ہے۔ جیڑیاں دو دکاناں کھلیاں ہونیاں سن، انہاں چ وی اج اک کھلی ہوسی ہے۔ اے سامنے اساں کی بینک والے پاپا نظر اچھنے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ چھٹی کونی ہوئی؟ انہاں بینک آلی چھٹی نہیں ہونی ہے، عیدی آلے دیہاڑے وی۔ انہاں نے بینک کھلے رہنے عیدی آلے دیہاڑے وی۔ ظاہر جی، او سیکیورٹی گارڈ سن، سیکیورٹی گارڈ پھر تساں پتہ ہے، بینک نے دروازے کھلسن تاں پھر انہاں کی معاوضہ لبسی، عیدی لبسی۔ باقی اساں تکو نا حاجی محمد شریف روڈ، ڈھوک گلاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اے دا ہے جی پرانا بازار، تے پرانا بازار جیڑا ہے جی، او سارا ہی ویران ہے۔ تے او دا ہن نکلتی ہے بگروٹی، بگروٹی جیڑی نکلتی نا جی، او ٹینکی نے تھلیوں نکلتی ہے۔ او تھا پانی پی رہی سی ہے۔ ماشاءاللہ۔ تے باقی اساں تکو سملوٹھے گرائیں نا ویو، ماشاءاللہ۔ اے سونے رنگ دا ککڑ اتھا کھلتا ہوا ہے، چگی رہیا ہے جی دانا، دانا، دانا۔ دانا تے چگی تاں رہیا ہے، پر کلیاں چگی رہیا ہے۔ عوام کی نال شامل نہیں کری رہیا جی، شامل کرنا سی نا، تاں پھر کوئی ماحول بننا ہے۔ ماشاءاللہ، اس ویلے اساں آلموسٹلی سملوٹھا بازار جو ہے جی، او کراس کری گئے ہاں۔ اس ویلے میں موجود ہاں جی رائے پور بند پر۔ ماشاءاللہ اساں تکو جی رائے پور گراں، ماشاءاللہ انہاں نے بنگلے اساں تکو ہے جی، بنگلے جیڑے ہیں جی اس ویلے میں دھندلے پے وے، کیونکہ موسم جیڑا ہے جی او تھوڑا جیہا نہیں، تھوڑا زیادہ خراب ہوئی گیا۔ تساں تکنے اس ویلے ہن ادھروں جیڑا سسٹم او کالا ہویا، تے ادھروں اساں اگر تکو تے ادھروں اساں کی چمک وغیرہ نظر آئی رہی ہوسی، کیونکہ ادھروں جیڑا جی موسم صاف ہے، تے ادھروں جدھروں میں آیا ہاں، تے ادھروں جھڑ پینا شروع ہوئی گئے، یعنی کہ بارش آئی نے۔ ہن اے کتنی دیری چ آئی ہے، اس گلا نا کوئی پتہ نہیں، ہن راتی ہوسی ہے یا دیہاڑی ہوسی ہے، اے تاں بعد ہی پتہ لگسی ہے۔ تساں کی کچی آبادی نظر اچھنی ہوسی ہے، تے نال ہی اساں تکو تساں کی اتھا نظر اچھنی ہوسی ہے جی پکی آبادی۔ اتھا میں آیا ساں تے میں آخیا کیاں نا تساں کی اتھا نا تھوڑا جیہا ویو چیک کرائی نا، کیاں کہ جتھا جتھا جانے آں اساں، اتھا نا اساں ویو چیک کرنے ہونے آں۔ پاپے پار لگے جی، عیدی آلے دیہاڑے وی منجھاں نا دودھ کڈی رہے، اج دودھ کڈسن تھوڑا زیادہ کڈسن، کیاں کہ عوام عیدی آلے دیہاڑے دودھ جا پینی نا جی، او تھوڑا جیہا زیادہ پینی ہے۔ اسی جی منجھاں، گائیاں، بکریاں، سارا کچھ اتھا موجود ہے۔ جیڑے دودھ نے شوقین حضرات نے جی، اتھا چھوہا ڈیرا جیڑا ہے جی، او بہت ہی بڑا نے۔ تو فائنل اس ویلے میں آئی گیا جی سملوٹھا، تے اتھا آیا تے بارش لگی ہے، سو کپڑے تکنے سو ماڑے جیڑے ہے جی، او ٹوٹلی بھجی چکے ہیں۔ تے باقی موسم تساں تکو جی، موسم صحیح ہونا، تساں تکو بارش والا بنتا ہویا تے بارش لگی ہوئی ہے۔ تے او پار تساں تکنے سو اس ایریے جیڑا ہے جی، او بارش کون نے، کیونکہ اس ایریے تے اساں کی جھڑ وی کون نظر اچھنے، تے بارش کتھوں نظر اچھسی ہے۔ ساڑے چاچا ہور کھلتے ہوئے، تے اے بوٹے نے تھلے کھلتے ہوئے بارشاں سے مالے بچی رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک، شکر ہے رب دی ذات دا، اللہ دا احسان۔ کیا نام ہے ہمارے چاچے تو؟ محمد قاسم۔ کیا جگہ سوں؟ بہاولپور سے۔ بہاولپور سوں۔ جی، جی۔ تو آج کدھر آئے ہو چاچا؟ بس ادھر آئس کریم سیل کر رہے ہیں۔ یہ عوام کی نہیں دی؟ جی۔ کہ بچیاں کندی ہے؟ ہاں، بچے لئی۔ اتھے کھلتے سو، کوئی اگے پیچھے پھرے ہو؟ پورا علاقہ پھرے تے بارش کی وجہ تو اتھے رک گیا نا۔ تو کہڑے کہڑے علاقے گئے ہو اج؟ اتھے رائے پور، اس سائیڈ تے او دوجا پگل پنڈ ہے۔ پگل چک۔ ہاں، پگل چک، اس تو پچھے۔ ٹھیک۔ ہاں۔ تاں اج عید نہیں کیتی اساں؟ بس اے ہی سمجھو ساڑی تے اے عید ہے، پھر ہی کرے۔ ٹھیک۔ جی۔ تے کتنے بال بچے اساں؟ دو بچیاں نے۔ دو بچے۔ کیا کرنے، نکے یا بڑے؟ بچیاں نے، دو بڑیاں نے۔ اچھا، بڑیاں ہیں۔ شادی کی نے؟ نہیں، شادی شدی نہیں۔ اچھا، ٹھیک ہے یار۔ باقی اور سناؤ؟ ٹھیک، شکر اللہ کا۔ ہن تاں میں بارش تھوڑی کھلی گئی ہے۔ آہو۔ تے نکلی جاؤ ٹائم ہے، تے نہیرا وی پینا پیا، تے تساں نی گڈی نہیں جڑی آ جی، او لائٹ وی کونی آ، جے کوئی لائٹ بلسی ہے تے پھر جی، جی، کوئی چلسی ہے۔ مہربانی۔ ٹھیک ہے جی، بہت مبارک، عید مبارک نے۔ آپ کو بھی۔ تو باقی اساں دیکھو جی، عوام جڑی ہے جی، ہن جائی ہے گھراں وچ، او سورج ہن نکلتا نے تھوڑا جا، کوئی آسرا لگایا۔ جی، جی۔ پر نہیرا اتنا پئی گیا نا، جھڑاں نی وجہ سوں، تو پتہ لگی گیا چلنا پیا کہ رات ہوئی گیا۔ ٹھیک ہے، خدا حافظ، دعا وی یاد رکھیا، پھر انشاءاللہ ملاقات ہوسی۔ تے جی ماڑے دوستو، تساں اج نی ویڈیو کیتی ہوسی ہے انجوائے۔ اج نی جڑی ویڈیو ایسی جی، او سی ہے عید نی روٹین، تے تساں انشاءاللہ پسند کیتی ہوسی ہے۔ تے کل پھر تساں نی خدمت ہی حاضر ہوساں ایک نئی ویڈیو نال۔ تے اگر ویڈیو نے دوران اج کسا قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کریا، تے تساں کی ایک باری پھر عید بہت بہت مبارک ہویا۔ اجازت دیسو، خدا حافظ۔